میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ جہان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ اور ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے مالک جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ ایں توں بعد سرائیکی نظم، معروف سرائیکی نظم گو شاعر جناب مومن ملاحی صاحب۔ کہیں دے حجاباں ہٹا، میݙے عرشاں دو اٹھدے ہوئے ٻکھ اچ لہہ۔ میں وی توں تھی ونڄاں، توں وی میں تھی ونڄیں، چھوڑ شہ رگ کوں واہندی ہوئی اکھ اچ وہہ۔ منہ ݙکھاوی دی کہیں کوں کݙی موکھ ݙس، منہ ݙکھا لحظہ کھن اڳوں اکھیں دے ٻہہ۔ پیر چماں تیݙے، وال جوڑاں تیݙے، ادنوں منی پڑھاں سیک ساہواں دا سہہ۔ ساݙے سجداں کوں نہ ݙے ملاقات دا، ایویں پتھراں دے ناویں نہ متھے کرو۔ میݙا محبوب عرشاں دے مالک تاں ہو، کدی دھرتی دے ویڑھے وی لتھا کرو۔ دے درشن دا سوچے جیڑھا، او تاں کفر اچ سݨے مبتلا تھی ویندے۔ تیݙی دیداں دے درشن دا سوچے جیڑھا، او تاں کفر اچ سݨے مبتلا تھی ویندے۔ جیلے ہر جا ݙسیندیں تاں ݙسدا کیوں نیں، تیکوں ݙٹھم کوئی آکھے گناہ تھی ویندے۔ ایہو میں توں تاں ہاں، ایہو توں میں تاں ہیں۔ ایہو میں توں تاں ہاں، ایہو توں میں تاں ہیں، ڳالھ سچی تے ملاں خفا تھی ویندے۔ اونویں ݙسدا کھڑیں، اونویں ݙسدا نیویں، اونویں ݙس پوویں طور ای سوا تھی ویندے۔ اور بھل کے منصور وحدت دا دعویٰ کرے، تیݙے ݙیہدے سولی تے چاڑھا ونڄے، تیݙا عاشق تیݙے پچھوں کربل ونڄے، او وی گھوڑاں دے سنب اچ لتاڑا ونڄے۔ بھل کے منصور وحدت دا دعویٰ کرے، تیݙے، مہربانی۔ بھل کے منصور وحدت دا دعویٰ کرے، تیݙے ݙیہدے سولی تے چاڑھا ونڄے، اور تیݙا عاشق تیݙے پچھوں کربل ونڄے، او وی گھوڑے دے سنب اچ لتاڑا ونڄے۔ تیݙی مرضی تے کہیں تے خدا مار کے، کہیں دے مونڈھے تے رکھی کلہاڑا ونڄے۔ تیݙی مرضی تے کہیں دے خدا مار کے، کہیں دے مونڈھے تے رکھی کلہاڑا ونڄے۔ کہیں جا کھوہ اچ کوئی، کہیں جا آرے تلے، تیݙے عاشق دا ہر جا ایہو حال ہے۔ کہیں جا کھوہ اچ کوئی، کہیں جا آرے تلے، تیݙے عاشق دا ہر جا ایہو حال ہے۔ ادنوں منی کتھائیں رن ترانی، کتھائیں کند کنزن دا گرجا ہویا وال ہے۔ ادنوں منی کتھائیں رن ترانی، کتھائیں کند کنزن دا گرجا ہویا وال ہے۔ کہیں کوں سوہݨی اچ سوہݨا نظردا رہیو، کہیں کوں لیلیٰ دا لیلا بݨایا ہے تیں۔ کہیں کوں سوہݨی اچ سوہݨا نظردا رہیو، کہیں کوں لیلیٰ دا لیلا بݨایا ہے تیں۔ کہیں کوں کتے دی وجہ توں بخشی ونڄو، کہیں کوں کݨکاں دے داݨے توں رس پوندے ہو۔ کہیں کوں کتے دی وجہ توں بخشی ونڄو، کہیں کوں کݨکاں دے داݨے توں رس پوندے ہو۔ من کجا توں کجا، توں کجا با رضا، کون سمجھے جو کون کہیں وقت کیا چاہندے ہو۔ من کجا توں کجا، توں قضا با رضا، کون سمجھے جو کہیں وقت کیا چاہندے ہو۔ نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، سولی موسیٰ وی توں، تخت سلیمان توں۔ نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، سولی موسیٰ وی توں، تخت سلیمان توں۔ مچھی یونس دی توں، راہ خضر دا وی توں، پاک احمد دا عرفان قرآن توں۔ نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، سوٹی موسیٰ دی توں، تخت سلیمان توں، مچھی یونس دی توں، راہ خضر دا وی توں، پاک احمد دا عرفان قرآن توں۔ تیکوں بھاہ اچ ݙیکھے یا بت اچ کوئی، تیݙی کاوڑ دے سوہݨا اے گولے کیہے۔ تیکوں بھاہ اچ ݙیکھے یا بت اچ کوئی، تیݙی کاوڑ دے سوہݨا اے گولے کیہے۔ جݙاں کعبے وی توں ہے تے گنگے وی توں، ول اے مسجد تے مندر دے رولے کیہے؟ تیکوں بھاہ اچ ݙیکھے یا بت اچ کوئی، تیݙی کاوڑ دے سوہݨا اے گولے کیہے؟ جݙاں کعبے وی توں ہے تے گنگے وی توں، ول اے مسجد تے مندر دے رولے کیہے؟ جے نہ ماویں تاں کائنات چھوٹی لڳے، جے سماویں تاں دلی چ بے حال وچ۔ جے نہ ماویں تاں کائنات چھوٹی لڳے، جے سماویں تاں دلی چ بے حال وچ۔ جے نہ ملیں تاں عابد وی ابلیس تھئے، جے ملیں تاں میراثی کوں سرتاج وچ۔ نہ ملے تاں عابد وی ابلیس تھئے، جے ملے تاں میراثی کوں سرتال وچ۔ کہیں ݙینہہ مومن کوں مولا ایں روپ اچ مل، میݙے گستاخ دل اچ کشا تھی ونڄے۔ کہیں ݙینہہ مومن کوں مولا ایں روپ اچ مل، میݙے گستاخ دل اچ کشا تھی ونڄے۔ طور عرش بریں، طور عرش بریں میں توں دور ہے، میݙی معراج نظم اچ ادا تھی ونڄے۔ اور ایک شعر میرے ان شاہینوں کے لیے جو ہم سے جدا ہو رہے ہیں، ہم سے جانے والے ہیں، چھوٹا سا اردو کا شعر کہ مت چھیڑو ہجر و فراق کی باتیں، مت چھیڑو ہجر و فراق کی باتیں، کوئی اور ذکر چھیڑو، میرا دل لہو لہو ہے۔ Thank you.